پروگرام گنگلے کنارے داری ٹی وی لائیو حاضر خدمت وحید کلاچی میرے نال موجود سائیں قدرت اللہ خاج کلاچی صاحب امید کریں ہیں سارے دوست خیر و عافیت نال ہوسن اللہ سارے وسیب کو ہمیشہ سلامت رکھے سارے پاکستان کو ہمیشہ سلامت رکھے وستے رستے شاد تے آباد رہو جتا جتا ساری آواز سنی ویندی پئی ہے تمام دیس پردیس بیٹھے ہوئے دوستے کو سارے پروگرام دے توسط نال سلام تھی گیا تواڈے واسطے سلامتی دی دعا پروگرام دا آغاز باقاعدہ قدرت اللہ کلاچی صاحب تمام دوستوں کو سلام دعا دے بعد ہمیشہ اے علم ہے کہ سارا پروگرام ہمیشہ علاقے دی پسماندگی تے ہوندے اج میں اپنے دوست ارباب کو دسیندا جو نا کہ اسا ہم الیکشن دی گہما گہمی ہے الیکشن دے اوپر گفتگو تھی نہیں رہ ویندی ہے پوسٹاں لگ جارے ویندن کہ دوست بہت سارے خفا تھی نہیں پرندن کوئی ادن تے تساں اکے دی یوتھی اجی وی یا نون دیکھ دے وی یا کوئی مختلف کیونکہ ساڈے ایک جڑے اسا چینل بڑا ہون یا چینل چل دے پائیں تمام سوشل میڈیا دے دوست او عکاسی کرن دے بیٹھ رہن اپنی عکاس رہ جانے دے بیٹھ رہن کوئی دوست اے نہ سمجھے کہ اسا کہیں دی برکن ٹھیک ہے علاقہ ہے وسے بھی ہر کوئی ریلیٹڈ ہوندے سیاست نال ہر کنے تعلقات ہونن اے گل کون ہے جو اسا کہیں دی بغض دے وچ بیٹھ کے گفتگو کروں ہمیشہ سارا اے پروگرام جڑا چلدا پیا ہوندا اے پروگرام دے توسط نال تمام دوست اپنے اپنے امیدواراں دی رہنمائی بھی کرندا رہے دے اور تسا کو اسا ہمیشہ ان دے وچ پروگرام وچ اپنے کومنٹ شامل کرنا دا بھی موقع دیتا ہے ہوندے تو سارے کومنٹس بھی ضرور شامل کیتے ہوندے ناظرین کہ تو کو علم ہے سیاست دی گہما گہمی ہے سارا حلقہ این 183 دے اوتے نون لیگ دے امیدوار میدان چاہے ہوئے نون لیگ دے امیدوار میدان چھن نون لیگ دے امیدوار ورک شروع کیتی پن اور کچھ جڑا مضبوط امیدوار ہے اتھوں دا سڑایا ہوئے خواجہ شراز محمود این 183 دا سابقہ ایم این اے وی انہیں دی فی الحال خاموشی وینی پی بہت سارے سوالات اٹھتے پہ خاموشی دوتے کوئی یہ کہنا پائے جو خواجہ شراز محمود اپنی ہار تسلیم کر کے خاموش بہ گئے اچھا. بھائی یہ نون لیگ کو اسٹیبلشمنٹ لی اور حکومت طرفوں یہ کتاب نہ پہ کہ مقرر کر دیتا گیا بھی حکومت نون لیگ یعنی کہ امجد خان کھوسا مضبوط امیدوار ہے کچھ دوستوں نے آکانے ہیں کہ خواجہ شراز محمود خاموش بیٹھے دیا کہ فیصلے دے دا بیٹھے حکومت دے کیا تھی دے پائیں کیا مطا شاید ممکن ہے پی ٹی آئی کو کوئی ترجمانی مل ونجے پی ٹی آئی کو کوئی سہولت مل ونجے پی ٹی آئی دے کوئی آسانی پیدا تھی ونجے تو میں پی ٹی آئی دے ٹکٹ تے الیکشن سٹینڈ کرے سا کچھ دوست یہ یاد پائیں کہ او بہت مضبوط امیدوار ہے خواجہ شراز محمود ان مضبوط ہون دے ناتے او اپنے آپ کو خاموش رکھی بیٹھے مسلم لیگ نون دے امیدوار کو دے دا پائے بھی او اپنا گھوڑے بھجا گھنے گاڑیا بھجا گھنے اپنے ورک پوری کر گھنے بھی ان دی سیچویشن ان دی پوزیشن کیا ہے حالات جو فیلڈ وچ ایریا دے وچ ہلکے دے اندر او کو لوگ کون کون جوائن کرن دے پین کون ریسپانس دے دے پین ان دے بعد اساں اپنی سنگا صحبت کو گھن کے اٹھسوں اور کچھ دوست نے اکاؤنٹ ہے کہ خالد سراد المحمود انتظار اک بیٹھے کہ میں دا سیٹ اپ جڑا ہے او سابقہ ونجے اون سیٹ اپ کو ناگ میں ٹورا پی ٹی آئی دے ٹکٹ دتے امجد خان اپنا سوری سردار عثمان خان دے بھائی کو ٹکٹ نہیں پیا ملدا پی ٹی آئی دا میں تو کو بھی ٹکٹ دیوا کنو تے ٹر دلا دوسری گل ہے کہ کچھ عکاس رہے اے بھی نہ پن سردار عثمان خان خالد دو سلیمانی صاحب حلقہ پی پی 284 اور 85 وچ اعلان کر دتے کہ اسا الیکشن سٹینڈ کرن دے پئے کہیں دی وینگ نشان پہ کہیں ایم این اے دی وینگ کون سے اور نہ ہی کہیں کو اسا نال گھن کے ٹوٹے پہ ہیں اسا اپنا الیکشن خود ہی لڑ سکتے ہیں خود ہی الیکشن سٹینڈ کر سکتے ہیں اساری اتنی پاور ہے جان پہچان ہے اچھا ہن اے سوچا اے بنا پہ ہلکے دے وچ کہ سردار امجد فاروق خان کو مشکلات دا سامنا این گال دتے ہے کہ بہت سارا براد رحیم جڑا فی الحال ہاں اور نہ نہیں پے کرن دے او این سوچ وچار چن کہ خالد شراز محمود کو دے بیٹھن او کیڑا سیٹ اپ گھن کے آن اور کیڑے رنگ نال او سیاست کرن اور کیویں ٹردے پائیں اون دے نال نال ہی اساں اعلانات کرے سوں دوستاں دے کان ہیں کہ سردار امجد خان کو سکوں مشکلات دا سامنا ضرور تھی نہ پائے خالد شراز دے نہ ونگ آن تے ورک تے ٹرن تے ان دے فیصلے تے سوچ وچار ہلکے دے وچ بہت سارے کینی پی بہت سارے برادران ہیں کہ او اعلانات وی کرن دے پائیں سردار امجد خان تو نال حامی
بھری بندن پروگرام بھی دیندے پن اور اندے اے اکھے بندہ پہلکد وچ جتنے بھی لوگ آندے پن دوست اباب ہمیشہ اندے نال رہے بندے ہن وہ اپنا گروپ ہے وہ ہمیشہ او ورڈ دیندے ولا تجزیہ نگار اے بھی آندے پن کہ خواجہ شیراز المحمود صاحب بہت زیادہ ووٹ رکھ دین ان حلقے دے اندر او ہم این کھا این چیز تے سردار امجد خان ہوئے یا اندے مد مقابل سردار میر بادشاہ خان ہوئے سردار عثمان خان ہوئے خواجہ مدثر المحمود ہوئے یا کوئی اور مضبوط کینڈیڈیٹ ہوئے خواجہ شیراز المحمود اپنے ووٹ ٹائٹ رکھ دے اور امیدوار جے رہے کامیاب ترین امیدوار ہے اور ان حلقے دے بہت زیادہ طاقتور سیاستدان ہیں وہ اپنے فاصلے سوچ بوجھ دیکھو ہن تساں سب اپنے کامنٹس نال بھی دسے سو جلدے کہ کیا خواجہ شیراز المحمود جی نے کہ اسا تو کچھ دوست بابا میں رائے ہیں او ان چیز وچ ووٹ رکھ دے نہیں رکھدا یا خاموش ہے خوف زدہ ہے یا پیٹی دے ٹکر چاون چاندے او کیا سوچی بیٹھے کہ تساں تھوڑا دسے سو باقی امجد خان کھوسے دی ور دھڑ دھڑ شروع ہے امجد خان کھوسے کو بھاری اپنا کیا ونگ مل چکی ہے سردار میر بادشاہ خان کیسرانی صاحب اور خواجہ نظام محمود 85 دے وچ ان کو مضبوط ونگا مل چکے ہیں انہاں دا ورک دھڑ دھڑ شروع ہے اور بہت سارے لوگ ہیں علاقے دے وسیب دے او بھی سردار امجد خان اعلان کر بھی چکے ہیں کرن دا سوچیں دے بھی بیٹھے ہیں تبدیلی ضرور حلقے دے وچ نظر دے پئی کیونکہ پچھلا جڑا الیکشن تھیا 2018 والا اون ویلے سردار امجد خان تا الیکشن سٹینڈ کہنا کیتا او حلقہ چھوڑ گیا تھا امیدوار ہیں صرف خواجہ شیراز المحمود بہت سارے دوست ہیں سردار امجد خان کے ٹوٹ کے خواجہ شیراز المحمود نال گئے اور خواجہ شیراز المحمود نال قیمت مضبوط بھی کھڑن دا ہے امجد خان دی کولو جڑا ونگ ہے وہ مضبوط ہیں خواجہ نظام المحمود اور سردار میر بادشاہ خان کے سرانی انہیں اپنی حلقے دے وچ ورک شروع کیتی ہوئی ہے اور بہت سارے برادری ہیں وہ مضبوط بھی سجے ونے پر اور دوسری گل ہے جڑا کہ اتاں 86 دے تے 85 84 دے تے حلقے دے تے اتاں میدان دے وچ حافظ تحریر کیسرانی صاحب ممتاز خان بھٹو صاحب ممتاز خان بھٹو صاحب دے ورک دے وچ دعویٰ آیا کہ میں اپنی جونیئر کونسل کوٹ کسرانی دے وچوں سردار میر بادشاہ خان کو ہرینا پیا ولا عالم اگو رزلٹ اگو تے کیا بن دے کیا نہیں کیا بن دا اور انہاں دا اے بھی اکھان ہا اج ورک دے تے آئے ہوئے ہیں محبت وچ انہاں دا بہت سارے دوستاں نال ملاقات تھا انہاں دا اے بھی اکھان ہے کہ میں انشاءاللہ پی ٹی آئی دے ٹکٹ تے آندا پیا بہت سارے دوست ہیں جڑے پی ٹی آئی دے انہاں ٹکٹ سن کے اے بھی یاد پے کہ اگر سردار ممتاز خان بھٹو سے پی ٹی آئی دا ٹکٹ چاہ کے آیا تو او ترائے چار کینڈیڈیٹ ان وچ برابر دا امیدوار ثابت تھی سی اچھا قدرت اللہ صاحب اگر فرض کرے دے پے کہ خواجہ شیراز محمود صاحب دے کٹھے حافظ طاہر صاحب آ وجن تو کیا حافظ طاہر صاحب نے میری گل تے حافظ طاہر صاحب کہ حاکم میں جوائن قیمت وچ نہ کرے دا بالکل نہ کرندا پیٹی دی حالات ہن کو نہ اور خالد شراز المحمود نال شاید آزاد حیثیت نال آوین تا تھی اے بھی ناظرین پرسن نہ جنہ کچھ اے بھی تھی نکڑی کہ مسلم لیگ سوری پیپلز پارٹی اور جمعیت علماء اسلام دا اتحاد پنجاب وچ تھیندا پئے اور خواجہ مدثر المحمود اور پیپل پارٹی دے جتنے دوست احباب ہیں انہیں کو مشاورت کر کے ونگا خادم مدثر محمود دے جمعیت علماء اسلام دے لوگ آسن پیپل پارٹی تو انہوں کو ٹکٹ جمعیت دے ٹکٹ دوتے آسن خادم مدثر محمود اور ونگا انہیں جاؤ سن پیپل پارٹی جاؤ اے بھی حلقے بیچ حل چل ہے اے بھی تو ساں دوست احباب ہیں ممتاز بھٹو صاحب دعویٰ کرے دن کہ میں پی ٹی آئی دا ٹکٹ گھن کے آ گیا کیا پی ٹی آئی دے ٹکٹ نال ممتاز بھٹو صاحب ون کر وے سن اے میر بادشاہ صاحب کولو نکل وے سن تا اے ایم پی شپ دے سی ٹی سوال دا بڑا ہی تے ایم پی نا پکی ہے سر میر بادشاہ تے ایک دم مقابلہ چار امیدوار برابر دے مدے مقابلے سر پی ٹی آئی سوال دے بعد تو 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 مرتے پہ سوال چار مدے مقابلے عثمان بزار دا بیان اپ سردار میر بادشاہ خان اپ حمید شاہ سرانی دا اپ سردار ممتاز خان بھٹو انا اپ چار مقدر حوس تے کمزور نہیں دے نہیں صدام عثمان خان دے جعفر خان کو کمزور بھی نہیں تو تو میر بادشاہ دے سوال ہے میں او دسنا پیا کہ بن نے اچھا سارے نام ہیں جیسا سارے نام جڑا اے ہلکے دے وچ کال کی نہیں گفتگو تھی نہیں پی اوندا اے ہے کہ او لوگ کٹھے آنے پر اچھا او لوگ مد مقابلہ سن چار لوگ چار کینڈیڈیٹ اگر کیونکہ ممتاز خان تو کمزور امیدوار ہے اگر پی ٹی آئی دا تو 15000 16000 ووٹ کو اون دے پلے پائے گیا تو او مضبوط امیدوار نے کہ دوڑ وچ برابر آوے سی اچھا انہاں سارے نے برابر یعنی کہ چار کینڈیڈیٹ عزیز اللہ کسانی جڑا ہے میں کو نہ سمجھندا کہ او انہاں دے مقابلے چھوے کیونکہ تو تمن کٹھے آنے پے تو تمن اک میدان دے وچ حافظ تے کسانی ڈسکس تھی نہ پے
چھکن بات صدر ممتاز خان کمزور کمزور تنی بیٹھ ہے سری ہلکے دا اگر پی ٹی آئی دے ٹکٹ کو مل ویندے او ولا ان دے کٹے دوڑی رل ویسی واللہ علم کہ او ان دی ہار تھی وے جیت تھی وے مقابلہ ہی بن کرے سن فور کتنا گندن کتنا نہیں گندن اچھا کمنٹ شامل کرے سو اپن میاں صاحب صاحب دے دے پن ریاض خان بھی صاحب دے دے پن اپن میاں صاحب ادن السلام علیکم ممتاز قادری صاحب بھی صاحب دے دے پن صابر خان بھی صاحب دے دے پن ریاض خان دیکھ لیں چھوڑ تو کمنٹ عزیز اللہ خان کیسٹانی صاحب کی پوزیشن عزیز اللہ خان کسانی دی پوزیشن جڑی ہے میں جڑی سمجھدا کہ کیوں نہ پہلا الیکشن ہے جماعت اسلامی دا اتاں کافی سجدے بعد پہلے ہی کوئی امیدوار اتاں بنا ڈاکٹر نذیر شہید صاحب او کے بعد وچ کوئی امیدوار کہیں بنا کیونکہ سارے جڑے حلقے ہیں یہ زیادہ تر سرداری دیکھ دکھائی اور کمزور لوگ ہیں او دے دن اپنی تھانے کچہری دی سیاست کو بلدیات کو دے دن او زیادہ تر کوشش کرن کہ اساں ول ونیوں ان پارٹی دو جڑی پارٹی جیت دی پی ہوئے ہمیشہ سارے ان علاقے کو پسماندہ جو رکھا گیا سیاستدان نے کچھ نہیں کیتا کہ سارے لوگ فیصلے غلط کرن اگر حقدار ہے رجال خدمت ہے جویں کہ وہ خدمت کرن پورے ملک دے وچ نظام نظام ہے ایک سسٹم ہے ان دے اوتے اگر چاہن ہا عزیز اللہ کسرانی ضرور ایم پی اے دے مقابلے دے میں سمجھنا بھی مقابلے چ کو نہیں کمزور تو سامنے کو کمزور سی سوال کر دیو جناب قدرت اللہ کلاچی اور وحید خان کلاچی کو سلام غریب تحریک کے لیے دعا کریں تس تحریک وہ ہوا تس تحریک دے نوجوانے دی واسطے دین رات اسا دعا کریں ہیں تس تحریک دے تو نوجوانے دا امتحان ہے چاہے ڈگر دے نوجوان اتحاد اور انہاں دے بھی امتحان ہے تہاڈے تحریکاں یا تا ہن ایتھوں کے زور پکڑ ویسن اس الیکشن تو بعد زیادہ تر تحریکاں بڑھ کے ختم تھی ویسن دفنی ویسن اچھا اگر بڑھ کے ہی دفنی ویسن کہیں اگر سیاست دی پکڑ پہنچ دی ہوئی دی جگیردار دے آکے دوتے تو ساں جھنڈا چچا تا عالم چچا تا کہیں طاقتور مضبوط لوگیں دا جیت علی پاسے ٹور پیو تو پیچھے تو ساں ناکامی دا سبب بڑھ ویسی اگر تو ساں متحد تھی کہ لوگیں اکٹھا کر گی دا تو ساں اپنا ہک اپنے پولنگ اسٹیشن تے قابو تھی گیو تو ساں ظلم دے خلاف ڈٹ کے کھڑے تھی گیو اپنے مسائل اپنے منامن چلو تھی گیو پیچھے تاری کامیابی ہے اور ایمیں تو اپنے دیکھ کنو لوگ بہت سارے علاقے دے وچ وسیل دے وچ اتحاد پیدا کرے سن جویں کہ ہر شہر دے وچ ہر چھوٹے بستی دے وچ قصبے دے وچ گاؤں دے وچ بہت سارے پارٹیاں بن وچ طرح طرح گروپ چار چار گروپ بن وچ جن دی وجہ کہ مشکلات دا سامنا تھیندے لوگوں کو اور بستی دے شہر دے قصبے دے ترقیاتی کم نہیں تھیندے کیونکہ گروپ بازی تھی ویندی ہے ایک گروپ ورڈ 200 کر دے بیا 100 کر دے 300 کر دے این علاقے دے وچ معاشرے دے وچ ورڈ دی طاقت کو متحد کرن لازمی ہے بالکل صحیح محمد سلمان لغاری آدن عوامی لیڈر سردار ممتاز خان کیسٹرانی زندہ باد اویس بھٹا آدن السلام علیکم وعلیکم السلام اویس خان ہاشم خان آدن اگر دل سے ووٹ دو تو سیلاب والے دل کو یاد کرو کون آیا تھا بالکل ٹھیک ہے بھائی اچھا سیلاب کی خدمت جکی تھی انہوں نے وہ نذیر اللہ بھی کام کر رہے ہیں حافظ تہ کسران بھی کام کر رہے ہیں اور بہت سارے این جی اوز بھی کام کر رہے ہیں راہی اللہ کام کر کے ہیں آج دن تک انہیں مطالبہ نہیں کیتا ایم رمضان جگری بلوچ بہت خوب طفیل نذیر صاحب سلام آدھے بہن سنگھ وعلیکم السلام تے محمد رمضان آدھن دونوں دوستوں کو سلام وعلیکم السلام ریاض خان آدھن سردار ممتاز خان کیسٹانی اگر پی ٹی آئی پر آ جائے خواجہ شیراز کو ساتھ لے دو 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 گے ووٹ خواجہ شیراز کو اگر الیکشن جیتنا ہے تو بزدار کو ساتھ لینا ہوگا دیکھو سر بہت سارے دوست ہیں اساں دے پروگرام دے وچ تجزیہ بھی یہ ضرور سنوائے سی تو کہ لوگ نہ کا سرا ہیں بھی اکٹھے گن کے امن خواجہ شیراز محمود دا گروپ یاد اکڑے جنہیں اساں مضمون میں مضبوط ہیں سب کو کہیں وینگ دی ضرورت ہی کوئی نہیں اساں انشاءاللہ مقابلہ کرے سوں او این وجہ کو نو ادے کرن کہ جے پن سردار امجد خان دے اکٹھے کوئی یو سی چیئرمین اگر ہی کوئی کھڑے نہ تے پرانے ان کو کمزور گن دے پن سردار امجد خان سردار خواجہ شیراز محمود دے اکٹھے جتنی سنگت ہے تاؤں سے کہہ رہا کہ ہلکا 85 دی وچ اور ہلکا 84 دی وچ اکثریت چیئرمین دی جڑے یو سی دی چیئرمین ہیں وہ خواجہ شیراز محمود دے کٹے ہی کرن دے ان نون لیگ کو جوائن کیتا کونی این وجہ کو فی الحال انہیں کوئی فیصلہ نہیں کیتا ہر آدمی ہر دوست باب او اے چاندے جے کو خواجہ شیراز محمود اگر جیت ونجے ان دے چاہن لے زیادہ اے چاندن خواجہ شیراز محمود اگر جیت دے تا او انہیں کو وینگ ضرور گن کے اوے سردار عثمان خان اور خالد سلیمانی کو پیچھے کام لگے کسرانی السلام علیکم محمد طیب لغاری صاحب بھی سلام کرنن سے محمد طیب لغاری ادن انکل آج خوش نظر آنے پائے ہو انکل انکل پیرن دی زیارت کیتی بیٹھے بالکل پیرن دی زیارت کیتی سے خوش نظر آونے او وی جو ادے پاس جی اجاز میانہ صاحب سلام کرنن وعلیکم السلام ڈاکٹر صاحب لکی کسرانی صاحب بلا سلام کرنن سے محمد رمضان ادن خواجہ شیراز دا حق جے دیتے ہوے ایم پی اے کون ہے
نہیں کہ رمضان صاحب بہت غلط فہمی جی بتلا این وقت جرا مقابلہ تنا پائے کیونکہ سردار سردار میر باشا خان کے سرانی سادے پی پی 284 دا بہت مضبوط ترین امیدوار ہے کیونکہ ان اچھا ایم پی اے شپ کریں کہیں کو نہیں ہون انہوں نے کولو آ چکے انہوں نے پیچھو پائے گئے اپنے قوم دیتا ہے امیدوار کے سرانی کو کمزور کیتی ضرور کھڑی مگر خواجہ شیراز المحمود لازمی نہیں جو خواجہ شیراز محمود عزیز اللہ تحت رکھے جو جیت ہوئے تھے اور اتہر بڑا ممتاز بھٹو تحت رکھے جو جیت ہوئے سی یہ ممکن بھی کہانی اگر یہ تھی سی تو او یا عثمان خان نال تھی وے یا اج میں حافظ تحریری وقت مضبوط تھی اودے ان نال تھی وے یا تھی سی دا سلام میر باشا خان سلام میر باشا خان زہر او تکڑا گروپ ہے والے دکھن تے میں نہ سمجھدا کہ خواجہ شیراز محمود جے تحت رکھے تھے او کامیاب تھی سی یہ تھی نہیں سکتا اچھا اعجاز میاں صاحب دے دونوں کو سلام وعلیکم السلام محمد عبداللہ نتکانیہ دے سلام دونوں بھائیوں کو لکی کسرانیہ دے خصوصی سلام قدرت اللہ کلاچی وعلیکم السلام الطاف وزارہ دے کوئی پی ٹی اے کا امیدوار رہے تو نہیں گیا جس کے کاغذات دے نامزدگی مسترد نہ ہوئے ہوں نہیں تقریباً وہ امیدیں ہیں میں ایسا یہ سمجھنے ہیں کہ پی ٹی اے کو ہر قسم دے مشکلات دا سامنا ہے این وقت تک کوئی ایجو جہاں کینڈیڈیٹ باقی نہیں رہا جیڑا کہ جیتن دے جنے چانس ہون مضبوط امیدوار ہوئے اوور آل پاکستان دے وچ او تقریبا اچھا حاجی رمضان صاحب کو تو بھائی آپ نے جو ویڈیو سردار میر باشا خان اور امجد فاروق خان کی لگائی تھی اس کے آخر میں جب نہر کی بات ہوئی تو آپ نے ویڈیو کیوں کٹ کی بتائیں یہی تک محدود ہے آپ کی صحافت اگر نہر کے بارے میں پوچھتے ہو تو سردار آپ سے ناراض ہوتے ہیں حاجی رمضان صاحب میری سمجھ جی گال آندھی نہیں پئی تو سردار تفصیل نہ لکھو کیا لکھنا چاہتے ہو کیا مطلب بھائی آپ نے جو ویڈیو سردار میر باشا اور امجد فاروق خان کی لگائی تھی اس کے آخر میں جب نہر کی بات ہوئی تو آپ نے ویڈیو کیوں کٹ کی بتائیں یہی اچھا ڈیرا جے کو سوال کرنے پیو کوٹ کسرانی دا جنہ دا پروگرام ا اون وچ اسا کٹ کے نہیں کیتی جنہ اون کو نہر دا سوال کیتا گیا تے سردار امجد خان کوئی جواب نہ دتا او بھی ساری ویڈیو چ چلدا پئے اسا کٹ کے نہیں کیتا کوئی جواب نہ ہاں کوئی جڑے اسا موقع دے حاصل کونا جڑے کیمرہ مین تھن جنہ اسا ویڈیو چاتی ہے یا لئی ہے یا شیئر کیتی سی ان دے وچ شاید ممکن ہے کہ وہ دوست نہ چلے پیو سن تے اسا ویڈیو چا کے ضرور کو لئی اسے ان دے وچ وہ لفظ نہ ہم تے میں مدد کرنا کیونکہ میں موقع تے کہنا نہیں اچھا اجازت کا میاں سلام ٹھیک ہے بسی الطاف دار دے کوئی پیٹی قوم امیدوار رہ تو نہیں گیا جس کے کاغذات نامزدگی مسترد نہ ہوئے ہوں بالکل تھی نہیں سین ات حالات نظر دے پن اللہ والے سے تہاڈی پی ٹی آئی دن لوگ نوجوان پاکستان پورا پر نال کھڑے تھیا ہمت نہ ہارو انشاءاللہ بالکل ہی دیوار نہیں ضرورت ہے انہیں وقت رکدا نہیں ہمیشہ وقت چلدا رہنا امر کے سانی سلام دی بادشاہ خان سا مضبوط امیدوار بالکل اسا بھی ایک گل منے نہیں ہے سردار میر باشا خان مضبوط امیدوار ہیں بڑی ان کو سٹرگل ضرورت ہے سردار مضبوط میر باشا خان جتنے مضبوط ہیں اتنا ان دا ووٹ کٹی نہ پائے اور جتنا ووٹ سردار امجد خان نہ پائے وہ اپنے سابقہ والا ووٹ دیتے ہیں والا اور بہت سارا نقصان سردار میر باشا خان کو یہ بھی چاہے میں تو سنا جلا کہ انہیں کلو جن مرجنگی دا ووٹ کٹی گیا اور نال مضافات دا بہت سارا ووٹ کٹی گیا او دا ازالا او بھتلا پسی بہت زیادہ یعنی ای دفعہ جرے الیکشن ہیں وہ بڑے مزیدار ہو سن کہ ایک بائی دن آل ایک کسرانی ٹکرا سن نہیں کسرانی کسرانی ٹکراون نہ ٹکراون ہی ان کو گئی سردار میر باشا خان کو نقصان جی میں کہا دے پہن عامر کسرانی سے سردار میر باشا خان مضبوط کنیڈیٹ ہے امیدوار ہے یہاں چلا بالکل مضبوط ہاں مضبوط ہی نال کو کو سر نقصان لگا کرے ایک ترائے امیدوار نے ہلکے دے اوکن علاوہ ان دی قوم دے اکھن اگر وہ 1000 گنن 100 گنن 500 ووٹ گنن جتنا گنن صرف ان برادری دا جیڑی دا بھی کٹنے کسرانی قوم دا کسرانی قوم دا ووٹ کا بھائی امیدوار کو نہ ملدا ہن او ووٹ ملنے ان کسرانی کو اگر کٹی جائے تو کسرانی کو بھائی کو ملدا پائے تو او میر باشا خان کو نقصان ہے بلا انہاں نقصان بھی اے تیا کرے جڑا 5000 6000 ووٹ مرجنگیاں لے جا انہاں ہر کے وچ نائڑے تک سردار میر باشا خان کو ملدا کم از کم 6000 ووٹ او بھی انہاں کو کچا بچی اور چی اگر ایک اٹ بندن تو 12000 پتہ لاس ہے سردار امجد خان کو اگر ووٹ دیوا دے سی تو 12000 ووٹ نہیں دے سکتا سردار امجد خان این سر 284 دی سردار میر باشا خان کو کیونکہ سردار میر باشا خان تھا مضبوط ترین امیدوار ہا او انہاں اثر رسوخ انہاں تعلق سنگت ان کو اپنا ووٹ ملدا ہن کو او ووٹ سردار امجد خان بھی نہیں دیوا سکدا جڑا ووٹ سردار امجد خان دا پیسہ یار کے دے پئے ہیں تے او سردار میر باشا کو نہیں ملدا میر باشا خان کسانی دا ووٹ سردار امجد خان کٹے بالکل کھڑے تھیا کیونکہ نقصان
سردار بیر باشا خان دا بھی امجد خان کو فائدہ دیندا اچھا ان دے علاوہ جڑے نوے امیدوار ہیں جی عتیق الرحمن ہے اج بھی ایک ایڈوکیٹ سر دیکھو عتیق الرحمن سارے جڑے کوئی قوم دے انہوں نے اپنی برادری دے جو ووٹ کٹ گئے 100 کٹن 200 کٹن 50 کٹن 60 کٹن 20 کٹن او نقصان سردار بیر باشا خان دا تھیندا اچھا سردار بیر باشا خان کو چاہیے دے کہ ان اپنے کینڈیڈیٹ کو قوم کو ایک دفعہ پلیٹ فارم تے متحد کرے سیاست دے لحاظ نال جیں کہ چیف تسلیم او ویسے بیر باشا خان کرن ان دے غلط فہمی دور کر کے نوتی کو اپنے کٹے کڑاوے سردار بیر باشا خان کو ان تے کوئی ہرا سکتے تے نہ ایم پی اے تے اچھا قدرت اللہ صاحب ایک فائدہ اے تھی گئے کہ ہن بیر باشا صاحب ورک کرے سی پہلے تو ورک بھی نہ کرے دا او کو اکڑ ہوندی ائی ان دے گردن دے وچ سریا ہوندا سردار صاحب تے جو میری قوم ہے میرے نال سردار میر باشا صاحب تے او بالکل اپنی قوم تے اکڑ رکھدے ہیں اور اپنے جلسے دے وچ برملا آدم کہ انشاءاللہ میں سرداری دی لیو نال جیت سا کیا اوندی ہن اوندے نال دوجے امیدوار دے اون سردار میر باشا خان خالد شیراز محمود دے اگر ہریا حاگت نے تو نکل گئے سردار امجد خان دے اون خالد شیراز محمود کو جھٹکا لگے سردار خالد شیراز محمود بھی در در تے ہر قبیلے ہر فیملی دے وچ ون کے بار کرنا نہ پائے اور سردار میر باشا خان دی جو کام تے وہ بھی بار کرنا نہ پائے پہلے انہوں نے اے دی بار کو انہوں دی ڈور ٹو ڈور ہن بار جک ما کہو نہ پائے او کرن دے اچھا بالکل اسا یو اکسو میں ناظرین کو یو اکسا کہ بھائی تسا اپنے ووٹ دا استعمال ایویں کرو کہ پتہ لگے محمد عبداللہ لوکانی سنگھ سلام سلام دونوں بھائیوں کو لکھی کسرانی سے دینے خصوصی سلام قدرت اللہ کو الطاف ایک پڑھنے سے بھائی جی تل میں پڑھ سو صاحب حسین بلوچ سنگھ سوکڑ میں کیا پوزیشن ہے میر باشا کسرانی دی سوال ہے نشان سوکڑ دے وچ پہلے تے ونگ ہوندے ہیں نو تک سردار ہن ساتھی ما بیل ہوندے ہیں اکٹھے ہوندے ہیں اکرم خان اور ہن نہیں پتہ ہن کیا پوزیشن پڑ دیئے کیونکہ سی ایم شپ تازہ تازہ دستی دستی نمی نمی گزری کھڑی ہے شاید ممکن ہے اتنا سردار عثمان خان دا امیدوار آنا پے کینڈیڈیٹ آنا پے سردار عثمان خان اتھو ووٹ گھنے فی الحال قابل از وقت ہے کچھ دفعہ دے بعد کیونکہ خواجہ شیراز المحمود دی خاموشی ہلکے دی خاموشی اچھا خالد شیراز المحمود دی خاموشی ہلکے بہت بڑی خاموشی ہے جن دی وجہ توں اے ہلکا نظام سسٹم دا درہم برہم تھیا کرے کہیں ووٹر دا پتہ نہیں لگدا پیا کہیں برادری دا پتہ نہیں لگدا پیا انشاءاللہ جو ہی پتہ لگ سی خالد شیراز محمود جو ہی ورک تے ٹوسن اور سارے برادری دا پتہ لگ ویسی اساں سارے دوست اپا بیٹھو یہ بھی نسے سو بھی کیرا کیرا خاندان کتنا کتنا کیرے کیرے دوسری دے ووٹ کتنا گئے سارے کو کل بھی میں پروگرام تھی سی دزیا نکار آسن ان پر سو جون جو ہمارا تیسن الیکشن نزدیک تھی ہر جوسی دے لوگوں صدا کے ایتا پروگرام ہی ملے سو اور دوستا بابے کو نسے سنا دے اور کون لوگ کتنا مہنے پہن کی میں مہنے پہن جی بالکل صابر حسن تو دا جواب مل گئے رب نواز دروا خان وسیب کی ان وسیب کی شان حافظ طاہر قسم بالکل سی وسیب کی شان وسیب کی ان حافظ طاہر قسم زبردست سی ریاض الحق وہ ہوا سے کون جیتے گا ریاض الحق حاضر فی الحال گردش کے اگر چھوٹے بہت تے لکھے ونوں تا سب وی نظر دے عزیز اللہ اور حافظ طاہر کا تھانے ہوا ایک مدے مقابل کرن تے ان وچ جے لٹھا ویسی انے دے تے انے دے تے بھیڑی ہے فی الحال بہت زیادہ خاموشی میں نہیں پیے ایک دو اور سردار ہیں جڑے کے سردار امجد خان دے کٹھے کھڑن تے او اعلان کی کرن برملا آئے کرن ہر کوئی ڈٹھی بھی کھڑے اگتے شیرازی ورک دے بعد پتہ لگ سی کیڑے کیڑے برادران کون کون کیمی کیمی آنیا پہ کون جیتا پہ کون ہارتا پہ فی الحال ورک ہے میدان ہے اور لوگ بھی خاموش ہیں کھل کے کہنے نال نہیں کھڑتے پہ جی آج ہی ریحان خان نے عزیز اللہ کسرانی کی کیا پوزیشن ادارہ رہی ہے فتح طاہر کسرانی مضبوط امیدوار ہیں منظور احمد خان کلاچی صاحب عامر کسرانی آدم میر باشا 28000 بینک ووٹ ہیں نہیں سن مدد کرے سو اصل پر پر گال نہ لے گئے نہیں سن تواری کیونکہ 24000 ووٹ نے ٹرائی چار پانچ الیکشن کا انہوں ریگارڈ کیا چاہا انہوں نے 26000 کے اوپر تحیق ووٹ کو انہوں نے ہوں تو مزید انہوں نے کاپا پیا کھڑے ایک ووٹ موسر انہوں نے کٹی سی عامر کسرانی دمیر باشا کسرانی کے ساتھ پوری قوم کسرانی کے ساتھ دھڑ کے کھڑی ہے بلکل کھڑی سی عبد الکریم صاحب السلام علیکم بھائی جان والے سلام اللہ تعالیٰ آپ کو خوش رکھے میرے خیال میں سردار جعفر خان مضبوط امیدوار ہیں بلکل اسا سمجھے نہیں جو ہیں تو سا کو عبد الکریم خان اے دسے سو کہ سا کو ہمیشہ آج کا میں کہ آج بھی جو تجزیہ تھا سرنا لیک سیاسی آدمی نال کو انہا آکان ہے کہ اب ہے کہ میں بھی کی جاتا میں خود کھڑا نہیں کیوں دل کے نہ بیٹھے انہا آکان ہے کہ اتھا بزدار دے لکے ہلکے دے بچ پانچ تو ست کنڈیڈیٹ ہن جڑے امیدوار ہن او سردار کو کٹے دے پن فور کٹے دے پن سردار دا اور سردار کو اتھا کمزوری ہے مشکلات دا سامنا ہے تھوڑے چیف کو عبدالکریم خان تھوڑے دن مخاطبہ تو سب کو دسے سو کہ اتھا سردار تھوڑے دی کیا پوزیشن ہے سردار
جعفر خان دی تھوڑے اگر حلقے صدر جعفر خان کتنا ووٹ تھوڑے انداز مطابق کمنٹس ضرور لائیں سو دسے سو صدر جعفر خان کتنا ووٹ گن کے اندا پائے بند کرا پروگرام ٹھیک ہے صدر جعفر خان کتنا ووٹ گن کے اندا پائے یہ تو سب ضرور دسے سو لازمی دسے سو کہ کیا تھیندا پائے اپنے علاقے دی پوزیشن یعنی کہ ضرور دسے سو فاروق بلوچ دے حافظ محمد طاہر کسرانی صاحب کی جیت کنفرم ہے اللہ کرے تھی کنفرم تھی بس اور وقار خان السلام علیکم دوستو وعلیکم السلام میرا بلال جہانگیر صاحب اس بار نوجوانوں کا ووٹ نظریاتی ہوگا بالکل اسا منے دے دیجو ہیں جو اسا ذہن بھی جو تسلیم کریں گے نظریاتی ہوئے تے بل کف ہے کونا کیونکہ سارا جڑا ہلکا ہے سارا جڑا پینٹی میں تھا یہ نظریاتی نہیں تھی سکدا یہ تصرف تے اثر رسوخ اسا کو تقسیم کیتا کرن گروپ بندی چ قومیت پرستی دے وچ گروپ بندی ہے پارٹی بازی ہے ان وچ سارا کو کیتا ایتھا گروپ کون خواجہ چناز امجد کوسا سردار میر بادشاہ کا خواجہ داو حافظ تے عزیز اللہ اتنا سب تقسیم کی دکھن جن دی وجہ کو اسا لوگ نوجوان نہیں کٹے نہیں دے سکدے پسماند کی دور نہیں کر سکدے وچ پیو پوتر جو ہیں او بھی الگ الگ نظریے تے کھڑن تے الگ الگ گروہ بندی دے وچ ہیں پے پیچھے اوتا جڑا نا مسائل تے پیدا تھین سے جی سجو صاحب السلام علیکم پرانے امیدوار صاحب لو جی پاپ لکھے دے رہ گئے بالکل اچھی گل کہ ووٹ دیون واسطے جمن کیوں کریجیے ججمنٹ کیویں کریجیے سن عوام کو کوئی پیمانہ دسو سجو خان بڑی گل ہے اچھی گل ہے سارے لولی پاپ دیندے رہ گئے اور دیندے راسن عوام واسطے کشی کون اچھا اے جڑے امیدوار آئے کھڑے نے تو حقیقت دس سا حقیقت اے کہ اے صرف ابلیج کرن ان لوگوں کو جڑے ووٹ رکھ دن سمجھا پگڑ پوش کو ابلیج کرن اچھا باقی غریب عوام کو کوئی ووٹ کم نہیں کرن چاہے کوئی بھی تا سردار امجد خان آیا کھڑے ان دے بھی آدمی ملا ہے وہاں تو سے ملا ہے ان ٹی ملا ہے وہ ملا ہے ترمن ملا ہے ترکن ملا ہے سردار خواجہ شراز محمود دے بھی ایمے آدمی بیٹھے خاص خاص جڑے کہ تھانے کچہرے غریبین دے پرچے کرائے کٹوائے اور انہیں ان کو ہینڈل کیتا غریب لوگوں دے کام نہیں تھیندے ہر کوئی اپنے مفادات چ کرا ملے ایمے سردار میر بادشاہ خان دے بھی مخصوص لوگ ہیں او اپنے کام کرن دے کٹن دے رہے ہیں ہن جے میں سندا کنا سنا کو حافظ طاہر کسرانی دا اقتدار وسے رٹا او بھی دسے نے ہیں ایمے اگر او اقتدار تے اگے او بھی ایمے بندے رکھسی اپنے یعنی سردار کہ اپ ڈیل لگ دی میں محنت کرنا پے ایمے نہ کسی اون دا بھی سرداری جائیں گے او بھی ایو جی سیاست خواجہ داؤد سلیمانی ہاں اون دے بھی یہ پچھلا اقتدار تا او خاموش رہ گئے ٹھڈا رہ گئے او کہ پہلے جے اقتدار وچ آیا آندا ہا اگر کوئی موقع ملدا ہا ان سیاست جڑی کیتی ہے ہمیشہ انتقامی سیاست کیتی ہے جے نقصانات ہلکے دی غریب عوام کو دیا بلکہ یہ دسنا جنا سجو خان اتھا جڑا بھی کم تھیندے صرف ذاتی مفاد دی خاطر کیتا میں نے ظلم انتہا علاقے دے وسیب دے تو پسمان دی حدود کرن واسطے کوئی ان دی تھوڑی گل وجہ ہے ججمنٹ تھا کدی بھی نہیں کر سکدے تھی بھی نہیں سکدا ہن لوگ بھی سیکھ گئے اگر کھڑے وحید خان دے نال ہیں تو ووٹ کو قدرت لو اپنے نوں سمجھن نہیں دیندے پر کھانے نہیں دیندے یعنی ان صداری نظام دے وچ کچھ عبدالرؤف کترانی دے ابراہیم یربانی کسی بھی چیف تو سردار کا نام نازیب الفاظ سے پرہیز کر رہے ہیں جی بالکل سی اچھی اچھی گل ہے بہت زبردست گل ہے اسا کوشش تو کریں نہیں نازیب الفاظ نال اسا نہیں ملا خان دے سردار ممتاز خان بھٹو انشاءاللہ ایم پی اے اللہ کرے سی ایم پی اے بڑا کے تواری اپنی چوائس ہے سی رب نواز جروار تے بڑے واقعی اپ صحافت کے حق ادا کر رہے ہیں اللہ تعالی تو دل کا سلامت رکھے تو صابر حسین بلوچ ادن کو سلمان میں سردار جعفر خان بزدار بہت زیادہ ووٹ رکھتے ہیں اگر عثمان خان ہوتا تو شاید کم ووٹ لیتا لیکن سردار جعفر خان کا کوئی مقابلہ نہیں کو سلمان میں سردار جعفر خان بہت زیادہ ووٹ ٹھیک ہے صابر حسین صاحب اچھی گل ہے تو سارے جی اضافہ کہتے کیونکہ اس سن دے پیا سے بے اٹھا سردار جعفر خان دے مقابلے وچ بہت سارے لوگ آئے کرن جڑے کہ اپنے امیدواراں جویں کہ سردار میر بادشاہ خان دے نال چار بندے چار اپنی قوم دے ترائے بائی کینڈیڈیٹ اٹھے کرن اتھا بھی میں بزدار قوم دے پانچ سات کینڈیڈیٹ ہیں جڑے کہ وہ تقسیم کرن اسا اے سمجھے نہیں ہے کہ سردار جعفر خان ہوئے یا سردار عثمان خان ہوئے او مضبوط کینڈیڈی سی ایم شپ بک بالکل جن دی وجہ کو او بالکل تھا مضبوط ہیں کہ اتھوں دے جڑے امیدوار ہیں کہ او یاد پن جی میں کہ تھا سارے کولو ٹرائبل ایریا دا سردار چیف دے قوم دے لوگ امیدوار ہیں اتھوں دی تقسیم ووٹ ایں تینا پے ایں گل کمزور ہے کوئی وجہ کو اتھوں دے لوگ سردار میر بادشاہ خان کے سارے کو زیادہ مضبوط سمجھے دے سردار جعفر خان کو جی
باقی دیا مسئلہ تمام دوست جڑے بھی اپنے اپنے پسند رائے دیتی ہے تھوڑا اسا شامل بھی تو پروگرام وچ کیتے سے ہمیشہ تمام دوست یا کوشش کرو کہ الیکشن تھینا پے اپنے بستی محلے شہر گاؤں کس کہانی جتو بھی اسا شرکت کریں دو جڑے دوست باہر بیٹھن اسا انہیں کو اپنے علاقے دے حلقے دے حالات دکھاون اسا دسے دے رہے سو بھی تھوڑے حلقے تھوڑے شہر وچ کون زیادہ مضبوط ہے خواہش راز مضبوط انا پے سردار امجد خان مضبوط انا پے سردار میر بادشاہ خان مضبوط انا پے پوزیشن حافظ طاہر مضبوط انا پے سردار جعفر خان مضبوط انا پے کیڑا امیدوار عزیز اللہ مضبوط ہے کیڑا ممتاز خان گٹو تھی گیا جا اینی ون 85 وچ وی ہندو اے تو سسا کو ضرور اسے پر امجد تاکہ سارے جڑے باہر دوست بیٹھن انہاں کو معلوم تھی وے کہ بھئی یہ ضرور فوٹ تھا کٹیندا پے یا کچھ نہ کیا تھینا پے تو ہن سارے سوشل میڈیا تے ایو فائدہ آن تھی ونے کہ اسا کو اندازہ رائے بسی تو سا سا کیا کرسو پروگرام کو وائنڈ اپ کرسو بالکل سر ٹائم بہت سارا تھی گئے جلد گنسو اللہ حافظ اللہ حافظ